اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در دوره سفر کاری در ناحیه شمس‌الدین شاهین از باغ اینتنسیوی بابای شمس دیدن نمودند. باغ اینتنسیوی بابای شمس در حدود دهات شوراباد ناحیه جایگیر بوده در مساحت 2.4 هکتار زمین بنیاد کرده شده است. در باغ 2350 نهال درختان میوه دهنده اینتنسیوی پرورش کرده می شود. پس از بازدید باغ اینتنسیوی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در جشن مهرگان که در باغ مذکور برگزار گردید اشتراک کردند. گزارش منوچهر سلیمان و خواب احمدی دولت. 23 اکتبر اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در دوره سفری کاری در ناحیه شمس‌الدین شاهین از باغ اینتنسیوی بابای شمس دیدن نمودند. باغ مذکور در دوره تطبیق هدف استراتژی مملکت تامین امنیت عضوقواری کشور بنیاد کرده شده. خواجگیداران با استفاده از تجربه پیشقدم و رعایت قاعده‌های آگروتکنیکی همساله حاصل بلند به دست آورده در برابر تامین اهالی ناحیه با میوه‌های خوش‌صفت به خارج مملکت نیز صادرات می‌نمایند. باغ اینتنسیوی بابای شمس در حدود دهات شوراباد ناحیه جایگیر بوده در مساحت 2.4 هکتار زمین بنیاد کرده شده است. در باغ 2350 نهال درختان میوه دهنده اینتنسیوی پرورش کرده می شود. باغ با تشبث بابای شمس در اساس دستور سپارش‌های پیشوای ملت محترم امامعلی رحمان در سمت استفاده ثمرناک زمین در سال 2019 بنیاد یافته سال سوم است که به حاصل در آمده است. توسط پایگاه‌های آبکشی برقی و با طرز قطرگی پرورش درختان براه مانده شده است که در تجربه جهانی پیشقدم ترین دانسته می شود. تمام نمودی میوه‌جات در اینجا خوب نشو میکند و از کرم و دیگر حشرات‌های ضرررسان تو این سیب امین میمونند. باغ از طرف نظر شمس یک از ساکنان همین محل بنیاد شد. 1 هکتار زمین باغ اینتنسیوی است و باقی مانده که 2.4 هکتار در اینجا تشکیل میکند. سیب و ناک و گلوسی محل اینجا شنونده پرورش میکند. سیب های اینجا نه تنها برای ساکنان بازاری ناحیه رو تامین میسازد. اینجا از بس که همین کل ناحیه شمس‌الدین شاهین باغ پرور است و همه نمودی میوه اینجا خوب نشو نمو میکند. داخل مملکت تامین میکند، به خارج کشور صادرات میکنند. با مقصد ثمرناک استفاده شدن زمین سهمداران در بین قطار درختان سبزوات کوریدند. جهت نگهداری به تلف میوه و سبزوات مسئولین خواجگی به بنیاد سردخانه گنجایش 250 تن آغاز نمودند که منبع حاصل باغ در آن به مدت دراز نگهداری کرده می شود. سرور دولت ضمن شناسایی با دستاوردهای خواجگیداران به فعالیت نظررس آنها بهای بلند داده جهت باز هم ثمرناک استفاده نمودن زمین که کفیل تامین امنیت عضوقواری می باشد و در شرایط کنونی خیلی هم سری وقتی است دستور و هدایت‌های مشخص دادند. مورد ذکر است که حاصلناکی درختان میوه دهنده باغ اینتنسیوی نسبت به باغ‌های عنعنوی به مراتب زیاد می باشد. اگر در 1 هکتار باغ 420 دانه درخت محلی شنونده شده حاصل آن به حساب میانه 21.5 تن را تشکیل دهد، پس در 1 هکتار باغ اینتنسیوی زیاده از 1800 درخت شنونده شده حاصل آن به حساب میانه 60 تن را تشکیل می دهد. نوحه شمس‌الدین شاهین یکی از نوحه‌های اگراری بوده. سمت فعالیتش چروه‌داری، زراعتکاری، باغ‌پروری می‌باشد. سال جاری کشاورزان نوحه در میدان 39 هکتار باغ نو بنیاد کردند. در مجموع در نوحه 3019 هکتار باغ موجود می‌باشد. از این شماره 8 هکتارش رو باغ اینتنسیوی تشکیل می‌دهد. باغ اینتنسیوی از باغ‌های محلی در آن فرق می‌کند که حاصلناکی باغ اینتنسیوی از باغ محلی دو چند سه چند زیاد می‌باشد و در آینده میدان باغ اینتنسیوی زیاد کرده میشه. کشاورزان نوحه برای ثمرناک استفاده بردن هر یک قطعه زمین در بین قطارهای باغ کشت سبزوات، پولزی و دیگر نمودی سبزوات گذرانیده میشود. شمس‌الدین شاهین ناحیه کوهسار بوده، اقلیم آن برای پرورش بهترین نوع‌های سیب مساعد میباشد. دوام 9 ماه سال 2022 از ناحیه شمس‌الدین شاهین به خارج کشور 350 تن محصولات کشاورزی از جمله 300 تن خشک میوه صادرات کرده شده است. در همه شکل‌های خواجگیداری ناحیه حجم عمومی استحصال محصولات کشاورزی به 316 میلیون و 392 هزار سامانه برابر گردید که نسبت به همین دوره سال گذشته 23 میلیون و 406 هزار سامانه یا اینکه 8% زیاد می باشد. ناحیه شمس‌الدین شاهین یکی از ناحیه‌های کشاورزی به حساب رفته. در اینجا بنیاد برقرار کنی باغ‌ها از نوسازی باغ‌ها رفته ایستاده است و امسال نقشه جمع‌آوری محصولات در ناحیه از نقشه زیاد به اجرا رسیده است. در ناحیه شمس‌الدین شاهین اساساً زمین‌ها برای بنیاد باغ سیب راست می‌آید و مردم اساساً به این نمود محصولات
таваҷҷӯҳ дода боғҳои бунёди себро зиёд карда истоданд. давоми соли равон дар соҳаи растанипарварӣ дар майдони 14225 гектар кишти зироати кишоварзӣ гузаронида шудааст ки нисбат ба ҳамин давраи соли гузашта 963 гектар зиёд мебошад. дар ин давра дар ноҳия дар майдони 11937 гектар ғалладонагиҳо, 385 гектар зағир, 252 гектар картошка, 100 гектар сабзавот ва 103 гектар полезиҳо кишт карда шудааст. пас аз боздиди боғи интенсивӣ, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҷашни меҳргон ки дар боғи мазкур баргузор гардид иштирок намуданд. меҳргон яке аз ҷашнҳои кӯҳнатарини мардуми Орионажод буда бо шарофати истиқлолияти давлатӣ ва ибтикори пешвои миллат дар Тоҷикистон дар сатҳи давлатӣ ҷашн гирифта мешавад. ба таври расмӣ таҷлил намудани ҷашни мазкур далели он аст ки дар Тоҷикистон ба арзишҳои гузаштаи фарҳангӣ арҷ мегузоранд. меҳргон ҷашни ҷамъоварии ҳосил, фаровонӣ, шодиву нишод, дӯстиву рафоқат ва меҳру садоқат аст. дар ҷашнгоҳ аҳли заҳмат дастранҷи худро аз қабили меваву сабзавот, ғалладонагӣ, полезӣ ва ғайра ба намоиш гузошта буданд. дар намоишгоҳ деҳқонон дастовардҳои кишоварзии худро дар шаклҳои хеле ҳам ҷолибу диданӣ аз қабили манораҳо аз меваву сабзавот ва ғалладонагиҳо манзури иштирокчиён намуданд. кишоварзони вилояти Хатлон баҳри таъмини амнияти озуқавории мамлакат ҳаҷми маҳсулоти кишоварзиро имсол ба 17.8 миллиард сомонӣ расониданд. дар ин давра дар ҳама шаклҳои хоҷагидории вилоят 897 000 тонна ғалладона, 203 000 тонна картошка, 1 364 000 тонна сабзавот, 200 157 тонна мева, 101 828 тонна ангур ва 603 265 тонна полезӣ истеҳсол намуданд ки нисбат ба ҳамин давраи соли гузашта зиёд мебошад. пешвои миллат зимни боздид аз намоишгоҳ ба масъулин ҷиҳати боз ҳам беҳтар намудани фаъолият, гирифтани чанд ҳосил аз як замин ва дар ин баробар таъмини амнияти озуқаворӣ дастуру ҳидоятҳои мушаххас доданд.